अस्सलाम वालेकुम गर्ल्स, कैसी हैं आप लोग? सब ठीक ठाक होंगे। आज हम ADA पार्ट 2 साइकोलॉजी के बारे में बात करेंगे कि किस तरीके से अगर आप तैयारी करें तो आपके बहुत अच्छे मार्क्स आ सकते हैं। सबसे पहली बात जो आपने नोट करनी है वो ये है कि जो साइकोलॉजी 4th ईयर का पेपर है वो 80 मार्क्स का होता है, ठीक है। यानी कि टोटल मार्क्स जो हैं वो 80 होते हैं और आपने इस तरीके से तैयारी करनी है कि कम अज कम 2 सवाल हर चैप्टर से तैयार हो जाए। पेपर इस तरीके से बनता है कि आपका हर क्वेश्चन जो है वो 8 नंबर का होता है और एक क्वेश्चन में 2 पार्ट्स होते हैं। जैसे फॉर एग्जांपल टोटल मार्क्स पहले क्वेश्चन के 16 है, 8 एक पार्ट के और 8 एक पार्ट के, ठीक है। अगर हम बात करें 4th ईयर साइकोलॉजी की कोर्स की तो उसमें जो बेसिक टॉपिक्स हैं उनमें एम एंड स्कोप है, पर्सपेक्टिव्स हैं, हिस्ट्री है, रोल है और असेसमेंट एंड इंटरवेंशन है। ये बेसिक टॉपिक हैं जो कि 4th ईयर साइकोलॉजी के कोर्स में आ सकते हैं, ठीक है। तो सबसे पहले हम डिस्कस करेंगे कि कौन कौन से क्वेश्चन हैं जो आ सकते हैं। तो पहला क्वेश्चन दिया हुआ इन्होंने, राइट अ नोट ऑन पर्सपेक्टिव्स इन क्लिनिकल साइकोलॉजी, और इसी का बी पार्ट है एम्स एंड स्कोप ऑफ काउंसलिंग साइकोलॉजी। पर्सपेक्टिव किसी भी टॉपिक के आ सकते हैं आपके मतलब पेपर में, ठीक है, लेकिन ज्यादा चांस ये है कि पर्सपेक्टिव्स या तो क्लिनिकल साइकोलॉजी के आते हैं या इंडस्ट्रियल साइकोलॉजी के आते हैं या फिर स्कूल साइकोलॉजी के पर्सपेक्टिव्स आते हैं, ठीक है। और एम्स एंड स्कोप ऑफ काउंसलिंग साइकोलॉजी आ सकता है, ठीक है। स्पोर्ट्स साइकोलॉजी आ सकता है, ठीक है। ये किसी भी ब्रांच का एम एंड स्कोप आ सकता है। फिर दूसरा क्वेश्चन है, राइट इंट्रोडक्शन एंड ब्रीफ हिस्ट्री ऑफ इंडस्ट्रियल ऑर्गेनाइजेशनल साइकोलॉजी के जो सनती नफ्सियात है उसकी तारीख बयान करें। तारीख आपने जो सनती नफ्सियात है, ठीक है, क्लिनिकल नफ्सियात है, स्पोर्ट्स की नफ्सियात है, ठीक है, ये आपने अच्छे से करनी है। तारीख हिस्ट्री जो है वो किसी भी एक आध टॉपिक की आपके पेपर में आ सकती है, ठीक है। दूसरा क्वेश्चन है, विच असेसमेंट मेजर्स एंड इंटरवेंशन टेक्निक्स आर यूज्ड इन डेवलपमेंटल साइकोलॉजी। नमूई नफ्सियात के तशखीस के इक़दामात और मुदाखलत की टेक्निक इस्तेमाल करें, यानी कौन सी इलाज के तरीके और असेसमेंट के तरीके डेवलपमेंटल साइकोलॉजी में इस्तेमाल होते हैं, ठीक है। तो ये इंपॉर्टेंट क्वेश्चन है, ठीक है, इसी तरीके से आप तैयार कर लें। असेसमेंट इंटरवेंशन जो है वो स्कूल की, डेवलपमेंटल की, ठीक है, क्लिनिकल की, आप अच्छे से तैयार कर लें। व्हाट इज द रोल ऑफ हेल्थ साइकोलॉजिस्ट इन द फील्ड ऑफ हेल्थ। रोल जो है आपने तकरीबन तमाम ब्रांचेस का करना है क्योंकि रोल जो है वो नॉर्मली आता रहता है, ठीक है। फिर उसके बाद नेक्स्ट है कि व्हाट इज द रोल ऑफ स्कूल साइकोलॉजिस्ट इन एजुकेशनल सेटिंग। दोनों बहुत आसान टॉपिक हैं, यानी ये क्वेश्चन अगर आप करें तो आपके 16 के 16 पूरे नंबर आ सकते हैं, ठीक है। तो रोल, असेसमेंट एंड इंटरवेंशन, हिस्ट्री, ठीक है, ये आपने अच्छे से करनी है। फिर उसके बाद नेक्स्ट क्वेश्चन है, व्हाट इज द रोल ऑफ प्रिंट मीडिया इन डिसेमिनेशन ऑफ इंफॉर्मेशन इन सोसाइटी। कि प्रिंट मीडिया का क्या किरदार है इंफॉर्मेशन दुनिया तक पहुंचाने में। आपको पता है कि आजकल जितनी भी इंफॉर्मेशन दुनिया में पहुंचती है वो प्रिंट मीडिया के जरिए पहुंचती है, तो उसका रोल पूछा हुआ है, ठीक है। तो इसको आप खुद से भी लिखना चाहें तो लिख सकते हैं, ये भी इंपॉर्टेंट क्वेश्चन है। हाउ स्पोर्ट्स साइकोलॉजिस्ट असेस द परफॉर्मेंस ऑफ द स्पोर्ट्स पर्सन। कि खिलाड़ियों की कारकर्दगी का जायजा किस तरीके से लिया जा सकता है। ये भी असेसमेंट एंड इंटरवेंशन का क्वेश्चन है कि स्पोर्ट्स साइकोलॉजिस्ट असेसमेंट एंड इंटरवेंशन को किस तरीके से इस्तेमाल करते हैं। फिर उसके बाद अगर हम बात करें तो इमर्जिंग एरियाज में 4 मेजर जो एरियाज है वो आपकी बुक में दिए गए हैं। पॉजिटिव साइकोलॉजी आपने बहुत अच्छे से याद करना है, ठीक है, आपका बहुत ज्यादा चांस है कि पेपर में आए। फोरेंसिक साइकोलॉजी, अदालती नफ्सियात, बहुत इजी टॉपिक है, इसको भी आप अच्छे से कर सकते हैं। पीस साइकोलॉजी, एनवायरमेंटल साइकोलॉजी और मिलिट्री साइकोलॉजी, ये इमर्जिंग एरियाज हैं जिनमें से किसी भी 2 के ऊपर आपका क्वेश्चन बन सकता है।
جیسے انہوں نے دیا ہوا ہے کہ رائٹ اے بریف ہسٹری آف فورینسک سائیکالوجی، یعنی کہ فورینسک سائیکالوجی عدالتی نفسیات کی تاریخ بیان کریں. پھر دوسرا ہے ہاؤ وی کین برنگ چینج ان دا تھنکنگ آف پیپل بائی ٹیچنگ انوائرمنٹل سائیکالوجی، ماحولیاتی نفسیات سے ہم لوگوں کی زندگی میں کیا تبدیلیاں لا سکتے ہیں، یعنی کہ اوور آل ماحولیاتی نفسیات کے اوپر کوشچن دیا ہوا ہے. ٹھیک ہے، تو پھر نیکسٹ کوشچن ہے ہاؤ انٹروڈکشن آف اپلائیڈ ایریاز آف سائیکالوجی وائڈنڈ دا اسکوپ آف سائیکالوجی، کہ سائیکالوجی کے اپلائیڈ ایریاز کے تعارف نے نفسیات کی وسعت کو کیسے وسیع کیا، یعنی کہ جتنی بھی برانچز آف سائیکالوجی ہیں اس میں آپ نے وہ لکھنی ہے. ٹھیک ہے، ان کو آپ اچھے سے یاد کر لیں. ٹھیک ہے، ہو سکتا ہے کہ آپ کا کسی بھی 2 برانچز کے اوپر کوشچن آ جائے، یا ہو سکتا ہے کہ آپ کو ساری برانچز لکھنے کو آ جائیں، اس لیے آپ نے تمام شاخیں جو کہ پہلے چیپٹر میں موجود ہیں وہ اچھے سے یاد کر لینی ہے. پھر نیکسٹ ہے کہ واٹ از دا اسٹیٹس آف کلینکل سائیکالوجی ان دا پریزنٹ سچویشن آف مینٹل ایشوز ان پاکستان. ٹھیک ہے، اسٹیٹس آف کلینکل سائیکالوجی ہو گیا، انڈسٹریل سائیکالوجی ہو گیا، اسپورٹ سائیکالوجی ہو گیا، ٹھیک ہے، ڈیولپمنٹل سائیکالوجی ہو گیا، یہ پاکستان میں بھی آپ نے کرنا ہے اور دنیا میں بھی کرنا ہے. ٹھیک ہے، تو اس لیے اسٹیٹس کے اوپر جو ہے وہ بہت زیادہ سوالات آ سکتے ہیں. ٹھیک ہے، کم از کم 1 یا 2 کوشچن اس میں بن سکتے ہیں، 1 یا 2 پارٹ آپ کے اسٹیٹس کے اوپر بھی بن سکتے ہیں. Is there any scope of industrial organizational psychology in the developing country like Pakistan؟ کیا ملک پاکستان جیسے ملک میں انڈسٹریل آرگنائزیشنل سائیکالوجی یعنی کہ صنعتی نفسیات کی کوئی گنجائش ہے؟ تو آپ دیکھ رہے ہیں کہ اس پیپر میں نا انڈسٹریل آرگنائزیشنل سائیکالوجی سے زیادہ سوال آئے ہیں. ٹھیک ہے، ہو سکتا ہے کہ آپ کی دفعہ اسکول سائیکالوجی سے یا کسی اور برانچ سے جو ہے وہ زیادہ کوشچن آ جائیں. تو یہ ضروری نہیں ہوتا کہ وہ کسی ایک ہی چیپٹر سے زیادہ سارے سوال جو ہے وہ آ جائیں، لیکن اس پیپر میں انڈسٹریل آرگنائزیشنل سائیکالوجی سے کوشچن زیادہ آئے ہوئے ہیں. پھر نیکسٹ کوشچن ہے ہاؤ دا فیلڈ آف ڈیولپمنٹل سائیکالوجی ڈیولپڈ، کہ ترقیاتی نفسیات کے میدان میں ترقی کس طریقے سے ہوئی. یہ بھی ہسٹری کے طریقے کا کوشچن ہے کہ ہسٹری آپ نے لکھنی ہے کہ ڈیولپمنٹل سائیکالوجی نے دنیا میں کیسے فروغ پایا اور کس طریقے سے ترقی کی منازل طے کی. پھر نیکسٹ ہے کہ رائٹ اے نوٹ آن ویریس اسیسمنٹ ٹیکنیکس یوزڈ ان فورینسک سائیکالوجی. اب آپ دیکھیں کہ فورینسک سائیکالوجی سے دوسری دفعہ سوال آ چکا ہے. پہلے فورینسک سائیکالوجی کے بارے میں جنرل کوشچن تھا، اور اب جو ہے وہ اسیسمنٹ ٹیکنیکس جو ہیں وہ بھی فورینسک سائیکالوجی سے آئی ہوئی ہیں. پھر نیکسٹ کوشچن ہے What is the difference between positive psychology and peace psychology؟ یعنی کہ آپ نے پیس سائیکالوجی اور پازیٹیو سائیکالوجی دونوں کے اوپر جو ہے وہ نوٹ لکھنا ہے. اس طریقے سے آپ کا یہ کوشچن جو ہے وہ تیار ہو جائے گا. پھر نیکسٹ ہے کہ کاؤنسلنگ سینٹرز آر ویری مچ نیڈیڈ ان آور سوسائٹی، ڈسکس ان ڈیٹیل، کہ ہمارے معاشرے میں مشاورت کے مراکز کی بہت زیادہ ضرورت ہے. تفصیل سے بیان کریں. مشاورت آپ کو پتہ ہے کہ ہماری زندگی میں بہت سارے مسائل چل رہے ہوتے ہیں، چاہے وہ تعلیمی لحاظ سے ہوں، نفسیاتی لحاظ سے ہوں، سماجی لحاظ سے ہوں، ذہنی صحت کے حساب سے ہوں، جاب کے حساب سے ہوں، ٹھیک ہے، یا کسی بھی ٹاپک کے حساب سے ہوں، فیملی ایشوز کے بارے میں بھی آ سکتے ہیں. ٹھیک ہے، تو اس طریقے سے جو ہے یہ سوال آیا ہوا ہے کہ کاؤنسلنگ سینٹرز کی ہماری زندگی میں کیا ضرورت ہے اور اس کی کس طریقے سے، یعنی کہ رول آف کاؤنسلنگ سائیکالوجی، آپ اس میں اس حساب سے اس کوشچن کو اٹیمپٹ کر سکتے ہیں. پھر نیکسٹ کوشچن ہے کہ رائٹ اے نوٹ آف دا موسٹ امپورٹنٹ ایریاز آف سائیکالوجی، سپورٹ یور آنسر ود ایگزامپلس، کہ نفسیات کے اہم شعبوں کے بارے میں نوٹ لکھیں. عام شعبے آپ کو پتہ ہے کہ پازیٹیو سائیکالوجی ہے، پیس سائیکالوجی ہے، ملٹری سائیکالوجی ہے، انوائرمنٹل سائیکالوجی ہے. ٹھیک ہے، تو ان کے بارے میں آپ نے مختصر جو ہے وہ نوٹ اس میں لکھنا ہے. تو ٹوٹل آپ کو 9 کوشچن دیے گئے ہیں، ہر کوشچن کے 2 پارٹ ہیں. آپ نے یہ نہیں ہو سکتا کہ آپ ایک پارٹ ایک کوشچن کا کر لیں اور ایک پارٹ ایک کوشچن کا. آپ نے اوور آل دونوں پارٹ ایک ہی کوشچن کے کرنے ہیں اور زیادہ کوشچن کرنے کی ضرورت نہیں ہے. جتنے آپ نے 5 سوال جو آپ نے کرنے انہی کو آپ فوکس کریں اور انہی کے اوپر آپ نے توجہ دینی ہے اور انہی کو اچھے سے آپ نے لکھنا ہے. ٹھیک ہے، تو اس طریقے سے آپ 70% سے ابو نمبر جو ہے وہ سائیکالوجی میں لے سکتے ہیں اگر آپ اچھے سے اس کی تیاری کریں. ٹھیک ہے، پھر دوسرا پیپر ہے کہ آپ نفسیات کے اپلائیڈ ایریاز کو کیسے متعارف کرا سکتے ہیں. اپلائیڈ ایریاز آف سائیکالوجی جتنی بھی
نفسیات کی شاخیں ہیں یہ اس سے ریلیٹڈ ہے, ٹھیک ہے, تو آپ نے نفسیات کے اپلائیڈ ایریاز کو اچھے سے یاد کر لینا ہے. پھر نیکسٹ ہے کہ واٹ از دا ایم اینڈ اسکوپ آف کلینکل سائیکالوجی. ایم اینڈ اسکوپ آپ نے اچھے سے کرنے ہیں, چاہے وہ کلینکل سائیکالوجی کا ہو, چاہے وہ ہیلتھ سائیکالوجی کا ہو, چاہے وہ اسپورٹس سائیکالوجی کا ہے, چاہے وہ انڈسٹریل سائیکالوجی کا ہو, ٹھیک ہے. پھر نیکسٹ کوشچن ہے کہ رائٹ اے بریف ہسٹری آف کاؤنسلنگ سائیکالوجی. مشاورت کی نفسیات کی مختصر تعریف بیان کریں. پھر ہے کہ ڈفرینٹ اپروچز کیا یوز ہوتی ہیں انڈسٹریل آرگنائزیشنل سائیکالوجی میں, یعنی کہ پرسپیکٹیوز کون سے استعمال ہوتے ہیں, نقطۂ نظر کون سے استعمال ہوتے ہیں صنعتی نفسیات میں. یہ دیکھیں کہ یہ کوشچن 2 دفعہ آ چکا ہے, تو پرسپیکٹیوز آپ نے اچھے سے کرنے ہیں. وٹ از دا رول آف ڈیولپمنٹل سائیکالوجسٹ. کسی نہ کسی بھی برانچ کا رول آپ کے پیپر میں لازمی آئے گا, اس لیے رول آپ نے اچھے سے کر لینا ہے, ٹھیک ہے. رائٹ بریفلی اباؤٹ دا ماڈلس آف ہیلتھ سائیکالوجی. ماڈلس آف ہیلتھ سائیکالوجی بہت امپورٹنٹ ہے, ان کو آپ نے اچھے سے کرنا ہے, ٹھیک ہے. کوئی بھی جو پیپر بنانے والا ہوگا وہ اس کو لازمی دے گا. وٹ اسسمنٹ اینڈ انٹروینشن میتھڈز آر یوزڈ ان اسکول اینڈ ایجوکیشنل سائیکالوجی. کی اسکول اور ایجوکیشنل سائیکالوجی میں تشخیص اور مداخلت کے کون سے طریقے استعمال کیے جاتے ہیں. یہ اگین ایک امپورٹنٹ کوشچن ہے, اس کو آپ اچھے سے یاد کر لیں. پھر نیکسٹ ہے کہ قیادت کی تعریف بیان کریں. قیادت کی خصوصیات لکھیں, یعنی کہ اوور آل قیادت کے اوپر یہ کوشچن ہے, لیڈرشپ کے اوپر یہ کوشچن ہے, تو اس کو آپ نے اچھے سے یاد کر لینا ہے. پھر نیکسٹ ہے کہ وٹ از دا اسٹیٹس آف اسپورٹس سائیکالوجی ان دا ورلڈ. کہ دنیا میں کھیلوں کی نفسیات کا کیا مقام ہے, تو یہ آپ نے اچھے سے کر لینا ہے. پھر نیکسٹ ہے کہ وٹ از دا اسٹیٹس آف فورینسک سائیکالوجی ان پاکستان. کہ فورینسک نفسیات کا پاکستان میں کیا کردار ہے, ٹھیک ہے, یہ بھی آپ اچھے سے تیار کر لیں. پھر نفسیات میں ابھرتے ہوئے شعبوں کی اصطلاح کی تعریف کریں, ٹھیک ہے, کہ ایمرجنگ ایریاز کون کون سے ہیں سائیکالوجی میں, اور کسی بھی ایک کے بارے میں مختصر نوٹ لکھیں. تو پازیٹیو سائیکالوجی, ٹھیک ہے, انوائرمنٹل سائیکالوجی, پیس سائیکالوجی یا ملٹری سائیکالوجی, کسی کے اوپر بھی نوٹ جو ہے وہ لکھ سکتے ہیں. نیکسٹ کوشچن ہے واٹ از دا اسکوپ آف سائیکالوجی ان دا پریزنٹ ٹائم. کہ نفسیات کے دائرہ کار کے اوپر نوٹ لکھیں. یہ ایزی کوشچن ہے, آپ اس کو اچھے سے یاد کر سکتے ہیں. پھر نیکسٹ ہے کہ واٹ آر دا سروسز پرووائڈیڈ بائی دا انڈسٹریل آرگنائزیشنل سائیکالوجی. کہ صنعتی نفسیات دان کون سی خدمات سر انجام دے رہے ہیں, یعنی کہ ان کا کیا کردار ہے. یہ بھی ایک بہت ایزی کوشچن ہے, آپ اس کو اچھے سے لکھ سکتے ہیں. پھر نیکسٹ ہے کہ رائٹ اے بریف ہسٹری اباؤٹ کاؤنسلنگ سائیکالوجی. کہ مشاورت کی نفسیات کی مختصر تعریف بیان کریں. یہ بھی ایک ایزی کوشچن ہے, آپ اس کو اچھے سے یاد کر سکتے ہیں. پھر نیکسٹ ہے کہ واٹ از دا پرپز آف ٹیچنگ پیس سائیکالوجی. کہ امن کی نفسیات کی تعلیم کا مقصد کیا ہے, کہ امن کی نفسیات پڑھانا کیوں ضروری ہے, اس کا ہمیں کیا فائدہ ہے. یہ بھی ایک ایزی کوشچن ہے, آپ اس کو اچھے سے یاد کر سکتے ہیں. ہاؤ وی کین کریٹ اویئرنیس اباؤٹ امپورٹنس آف ہیلتھ سائیکالوجی ان سوسائٹی. کہ صحت کی نفسیات کے بارے میں دنیا میں ہم شعور کیسے بیدار کر سکتے ہیں, ٹھیک ہے. تو یہ بھی ایک ایزی کوشچن ہے. پھر نیکسٹ ہے کہ وائی سوشل سائیکالوجی از ویری امپورٹنٹ اپلائیڈ ایریا آف سائیکالوجی. کہ اطلاقی نفسیات میں سماجی نفسیات کیوں امپورٹنٹ ہے, تو سماجی نفسیات کے اوپر آپ نے مختصر جو ہے وہ نوٹ لکھ لینا ہے. پھر گروپ کیا ہوتے ہیں اور گروپس کی اقسام کیا ہیں, یہ بہت ایزی کوشچن ہے, آپ کو پتہ ہے کہ گروپ کیا ہوتا ہے, ٹھیک ہے, اور گروپ کی کون کون سی اقسام ہیں. پرائمری گروپ, سیکنڈری گروپ, ریفرنس گروپ, اولڈ نیو ان ورسز آؤٹ گروپ, ٹھیک ہے. تو اس طرح گروپس کی ڈفرینٹ اقسام ہیں, تو وہ آپ نے اچھے سے یاد کر لینی ہے اور لکھ لینی ہے, ٹھیک ہے. تو یہ ڈفرینٹ کوشچنز ہیں جو کہ آئے ہوئے ہیں. پھر ایک اور پیپر بھی ڈسکس کر لیتے ہیں, کلینیکل اور مشاورت کی نفسیات میں کیا فرق ہے. یہ تھوڑا سا ایزی پیپر ہے, ٹھیک ہے, کہ کلینیکل اور مشاورت کی نفسیات میں کیا فرق ہے. اور دوسرا کوشچن ہے کہ پاکستان میں انڈسٹریل آرگنائزیشنل سائیکالوجی کی کیا حیثیت ہے, ٹھیک ہے. کہ کیا کہتے ہیں کہ صنعتی نفسیات کی پاکستان میں کیا حیثیت ہے. پھر رائٹ اے بریف ہسٹری آف ہیلتھ سائیکالوجی. کی صحت کی نفسیات کی مختصر تاریخ لکھیں. پھر نیکسٹ کوشچن ہے کہ اسکول و تعلیمی نفسیات کے شعبوں کو اپنے مقاصد اور گنجائش کے حساب سے متعارف کرائیں. کہ ایم اینڈ اسکوپ کیا ہے اسکول اور ایجوکیشنل سائیکالوجی کا. پھر نیکسٹ کوشچن ہے کہ الیکٹرانک میڈیا کیا ہے. الیکٹرانک میڈیا کے مثبت یا منفی کردار کے اوپر نوٹ لکھیں. پھر نیکسٹ کوشچن ہے کہ کھیلوں کی نفسیات کے مختلف جو پرسپیکٹیوز ہیں وہ کون سے ہیں, ٹھیک ہے, نظریات کون سے ہیں کھیلوں کی نفسیات کے. پھر نیکسٹ کوشچن ہے کہ فورینسک سائیکالوجی کا دنیا میں کیا مقام ہے.
اور پीस साइकोलॉजी किस तरीके से दुनिया को बढ़ाई जाती है, ठीक है, यानी कि पीस साइकोलॉजी के ऊपर आपने ओवरऑल जो है वो नोट लिखना है। फिर नेक्स्ट क्वेश्चन है कि हाउ क्लिनिकल असेसमेंट इंटरवेंशन टेक्निक्स हेल्प टू रिजॉल्व मेंटल इश्यूज के तभी नफ्सियात मुआलजाती नफ्सियात की तशखीस और मुदाखलत की टेक्निक ज़हनी मसाइल को हल करने में किस तरीके से मदद करती है। फिर नेक्स्ट क्वेश्चन है कि व्हाट इज़ द स्टेटस ऑफ स्कूल साइकोलॉजी इन पाकिस्तान, कि स्कूल साइकोलॉजी का पाकिस्तान में क्या मकाम है। तो दुनिया में भी मकाम आ सकता है और पाकिस्तान में भी मकाम आ सकता है। फिर नेक्स्ट क्वेश्चन है कि राइट ब्रीफ हिस्ट्री ऑफ स्पोर्ट्स साइकोलॉजी, कि खेल की नफ्सियात की मुख्तसर तारीफ बयान करें। फिर नेक्स्ट क्वेश्चन है कि व्हाट इज़ द रोल ऑफ फॉरेंसिक साइकोलॉजी इन द फील्ड, कि फॉरेंसिक साइकोलॉजी का नफ्सियात के मैदान में क्या किरदार है, ठीक है। तो ये भी एक इजी क्वेश्चन है। फिर नेक्स्ट क्वेश्चन है कि किसी भी 2 इमर्जिंग एरियाज इन साइकोलॉजी पर नोट लिखें। आपने इमर्जिंग एरियाज 4 हैं तो 2 कम अज कम अच्छे से याद कर लेने हैं। पॉजिटिव साइकोलॉजी आपने लाजमी याद करना है। फिर नेक्स्ट है कि आर रीसेंट डेवलपमेंटल प्रॉब्लम्स इंक्रीजिंग इन द इम्पोर्टेंस ऑफ डेवलपमेंटल साइकोलॉजी इन पाकिस्तान, डिस्कस इन डिटेल, यानी कि डेवलपमेंटल साइकोलॉजी का पाकिस्तान में क्या मुकाम है और क्या जो हालिया मसाइल हैं वो पाकिस्तान में नमूई नफ्सियात यानी कि तरक्याती नफ्सियात की अहमियत को बढ़ा रहे हैं या नहीं बढ़ा रहे, ये आपने तफसील से बयान करना है। फिर नेक्स्ट क्वेश्चन है कि लीडरशिप क्या है, क़यादत क्या है, और क़यादत की के ऊपर जो है वो उसको मिसालों से वाज़े करना है। फिर नेक्स्ट क्वेश्चन है कि एनवायरमेंटल साइकोलॉजी क्या है और एनवायरमेंट रिलेटेड हेल्थ इश्यूज कौन से होते हैं। तो ठीक है, तो ये भी एक इमर्जिंग एरिया है, आपने इसको अच्छे से याद कर लेना है। फिर व्हाट रोल ऑफ इंडस्ट्रियल ऑर्गेनाइजेशनल साइकोलॉजी कैन प्ले इन पाकिस्तान एन इंडस्ट्री कंट्री, के पाकिस्तान को सनती मुल्क बनाने में सनती नफ्सियात के क्या किरदार हैं, ठीक है। फिर नेक्स्ट है कि इफ़ यू वांट टू डेवलप वी शुड अपॉइंट एजुकेशनल साइकोलॉजिस्ट इन ऑल एजुकेशनल इंस्टीट्यूट, डू यू एग्री और डिसएग्री, कि अगर हम तरक्की करना चाहते हैं तो हमें तमाम तालीमी इदारों में तालीमी माहिरीन नफ्सियात की तकरीरी करनी चाहिए, कि आप इससे मुत्तफिक हैं या नहीं है, यानी कि तालीमी नफ्सियात दान का एजुकेशनल साइकोलॉजिस्ट का क्या रोल है और किस तरीके से वो एक इम्पॉर्टेंट रोल प्ले कर रहे हैं, ये आपका इसमें क्वेश्चन बनता है। फिर नेक्स्ट है कि जी इमर्जिंग एरियाज कौन कौन से हैं, ठीक है, यानी कि साइकोलॉजी के अप्लाइड एरियाज कौन कौन से हैं, एजुकेशनल साइकोलॉजी क्या है, ठीक है। फिर उसके बाद जो है वो क्रिमिनल साइकोलॉजी क्या है, इंडस्ट्रियल साइकोलॉजी क्या है, ठीक है। तो ये भी डिफरेंट क्वेश्चंस हैं जो कि आपने अच्छे से याद कर लेने हैं, ठीक है। तो ये मैंने आपको इम्पॉर्टेंट टिप्स दी हैं जो कि आपको पेपर की तैयारी करने में बहुत मामून साबित होंगी। अगर आप इस तरीके से तैयारी को अपनी कंटिन्यू करते हैं तो आप 70% से ज़्यादा नंबर जो है वो आराम से ले सकते हैं। मज़ीद अगर आपको कोई प्रॉब्लम हो या कोई चीज़ पूछनी हो तो आप क्वेश्चन कर सकते हैं, आपको पूरे तरीके से जो है वो गाइड किया जाएगा कि किस तरीके से आप बेस्ट मार्क्स जो हैं वो ले सकते हैं, ठीक है जी। बेस्ट ऑफ लक, थैंक यू, अल्लाह हाफिज़।